جارك هدين روش باش كهتر و تماشوانين راديو ابوير اف ام بردام دكن خلق اخويا كل واسه به وكو ما ديار كرن دست بك برنامج جديد میوانه ما برز آرام علی انضم کمیته آماده‌کاری پیشنگاه پرتوکانیا چرمینیا شهید هرکل ده به میوانه ما الاستودیو تام گنگشه بکن لسر پیشنگاه چرمینیا پرتوکان بخیر هاتی روش باش سپاس روش باش گلک سپاس با وی درفته برز آرام ام دست بکی وی جواب پرسن بسپانسریا دسته چند و هنری باکور رجلات سوریه و دبن دروشمیا بخوینا خناس بکه پیشنگاه پرتوکان آچارمین لقام شلوی دل دار بکه و آماده‌کاری و چوانش بو وی پیشنگاهی وی سال جوار روشا تندرستی آگشتی جهانی بریار دارخستنا چالاکی هنگی بدرنگی کت آماده‌کاری ما وقت برین بشا تکیلیا هیه بشا عبوری هیه وان کاری خباتی خود ماشین لجبر کو بدرنگی کت ایدی بار دو جاری زیاده تر خباتی کن داکو بگیجن پیشنگاهی کاربن همه آماده‌کاری تمام بکن دما پیشنگاهی ده آماده‌کاری باشن حتی نها جه پیشنگاهی والکوبا والکودری بیل دار کتن کنگی ما بار و بیراجی ما گوتو با جهه کی پیشنگاه تایبت آوا بکن معاد جديدية لجبر روشة شرعي سريكانية أو جارك سكني وجبر روشة كورونا جارة دعاء بناية ما سكني أم هي فيديو كن سالة قبي أم جي خد الدار بخن لإيسال ويديسا لهولا زانا أبو جاري قام شلوية بيشنجها ما بيل دارخستن روجن ديار كريه بيشنجه چندن ساعتين آماده بوني قرون بحث بكن روجن ديار كرني وقت برينه باستماع حفتة دسبت كي روجا شهادتا هرکل حسین شاویش روزا شهادت آویه حتی 25 مهه و 6 روزا بردوام پیشنگه همه و ساعت ویجی جده سبه حتی یکی نیفروی و جی 5 عصر حتی نهی واری بله چاپخانه وشان خانه کو پیشداری و پیشنگه ببین چندن وگو مگوت روشا جهانی آگشتی هنگی آلوزه مثلا شرط جی سیاسی جی و تندرستی جی ای سال وک جبار کمتر وشان خانه تبلی پیشنگه ببین لی پرتوک هجمارا پرتوکا و جبار زیده تر بین ای سال حتی نهایی گو ناوی خال جمع دانینه 39 وشان خانه نپار 41 بو ای سال 39 وشان خانه سازی و تبلی پیشنگه همه ببین گرنگترین وشان خانه کو پشداری و پیشنگه بونه اف سالیم بوریده گلک پرسکریک در کتن بریگو پرتوکی هم بگیجن هریم جزیره مناوی وان قلت لسر راقهاندنه او الشامي هاتن آستين كرن الباشور هاتن آستين كرن مخابن لسينوري تركي هاتن آستين كرن جبوه حتى قو برتوكي وان نجي هفر ام بروشورا خوجي آماده ناكن و مناوي وان ام نابجن لسازي و دزگهن مين اي باكور روشلات سوري اي بكاري ويجي نويسي برتوكا مجول دبن همو وشان خانه ويتفلي ببن ميواني ما يجدر ويجي هن جراقي هن جي شامي هن جي لبناني هن جي مصري هن و جي باكور هن باشور تبلیغون تنیب گرنگترین بشه نویسه برزارامی کو پشدار بونه ده پیشنگه ده مبسطا من وجهین دیروکین سیاسین همو بشن ام تدري مش كثير نابجن كا تاني برتوكي فلسفي بين يا برتوكي ديروكي بين كي جان دار نشر تشاب كرب كاربين فر ليكولينا هنا ديروكي هنا برتوكي فلسفي هنا برتوكي زاروكا هنا يعني كي جان جبو زمان فكرنا زمان برتوك هنا کی جان وشاخانه چه پرتوکی تینه ولی خبر جدینه کی رجوله کی رج نتوکر نده ام قبول کن پیشنگه هده و جو حمو کلاسیکین جهانی هن رومان هن چیروک هن پیشنگه پرتوکای حمو پرتوکتی ده آمدن درباره زمان پیشدار ده برزارم رژه پیشدار بونه ده هر زمان کی ده چقاسه پاره هری مزن و یا کی جان زمانی با پاره هری مزن مروبك هناك جبرك وشان خانه بزمان عربي زيادة تر الهري ماما بارا وی زیاده تر زمان عربی دبشای کمین دی لید هلا بلندبونه ده بلندبونه رجای ده زمان کردی آنها ده آسته کمین دی زمان کردی پارد صدیسی ه پیشنگه دکرد نه صدی چله پیشنگه 45 پیشنگه دکره آسته کی گل کی باشه زمان سوریانی هی تبلی به زمان ارمنی هی انگلیسی و اسپانی هن پرتوک و زمان فرانسیجی پرتوک آماده بن پیشنگه هدم پرتوکن بزمان کردی گرنگترین بشه و گرون بحثای جمره بکن ویتالی پرتوک
وەک دەستەیە چاندێ مەژی چاپکردن و پرتوگێل دەروێژ هاتن چاپکردن زێدەتر سەر گرامێرێنە پرتوگێنە سەر خەباتên zimanê Kurdî û gramêrê ê lêkolîna dîroka Kurdî jî pirtûk dîsa di astekê de hene lê helî zêde pirtûkê hatin çapkirin ê nû li ser gramêra zimanê Kurdî kurmancî de. Şixwe behsê kir saziyên çandî yên derdora Kurdistanê wê divê pêşengehê peşdar bin girîngtirîn weşanxaneyên peşdar bûn dikarin navên wan diyar bikin. Em karin ê vir bêjin weşanxana Şilêrê li Bakur Rojhilatê Sûrî weşanxana helî berfireh ew ê tevlî bibe ji Kobanê weşanxana ava tevlî bibe dîsa ji qamişlo weşanxana Neqş beşik wê li vir beşik wê li başûr e weşanxana Neqş wê tevlî bibe ev ê me virin ê derve dîsa em dibêjin ana nikarin bêjin ji ber ku gelek pirsgirêk derdikeve ev pirtûk bi zehmetî digêjin vir par gelek weşanxane pirtûkê xwe xistibûn binê Zeytê binê Zebza û derbasî vir kirbûn ji ber ku sînora di pirsgirêk derdixin îsal jî wê wilo bikin ji bo em navê wan nabişin. Ez vê jî bipirsim hejmara dawîniya pirtûkên ku wê divê pêşengehê belav bibin. Heta niha êgo wana gîhandine me 120,000 120,000 pirtûk. Par 112,000 pirtûk hatin heta niha êgo wana bixwe gîhandine me 120,000 dibû ev hejmar zêdetir jî bibe. Ev biryara ew ê derketa girtina sînora derket ew hinkî tirs li cem wan jî çêbû lê piştî gotin biryar ne ji bo rêyê ticariyê bo belkî dibigon pirtûka ji Rojhilat jî bînin ji derdorê jî bînin yanî hejmar ser 120,000 kevin. Tiştên nû ku hûn ê divê pêşengehê de bidin diyarkirin birêzaram. Tiştên nû ji ber ku cê me tenge ew qez tevgera me bi sînordar e em nikarin tiştên nû zêde tevlî bikine lê vê carî me hejmara semîner û nîqaşan me zêde kiriye. Salê borî de me 6 roja di 3 semîner didan ya 6 semîner didan îsal me got em ê 12 semînera bidin û beşa nîqaşa jî em ê 6 tawlên nîqaşê ê di mijarên cûr be cûr de ava bikin ev tiştên nû a di jî pêşengeha a fotografên hêzên me yên parastinê me her sal dardixist îsal wê ê xebatên tenduristiyê jî heyva sor jî wê tê de amade bin ev tiştên nû pêşengeh de evin. Ev çalakiyên ku li kêleka darxistina pêşengehê bin bêjin girîngtirîn sernavên wan semîneran wan gengeşeyên ku nê li ser masayan bikin wê di derbarê çi de bin bêhtir. Ev gengeşe ew li ser rewşa ragihandina nivîskî gengeşak me heye ew belkî hûn jî tevlî bibêne ragihandina nivîskî li ser yekê li ser wêjeya Facebookê vê talê gelek kes ser Facebookê wêje datîne hem di çavê rexnegirî hem di çavê nirxandinê em ê ser wêjeya Facebookê nîqaşê bikin li ser dîrokê gelek semîner tên dayîn li ser rêbaza heqîqetê semînerê me hene broşûr wê demakî kin di derkeve ev navêna 4 roja divê broşûrê me amade bin em ê çavjwer jî bînin û em ê belav bikin bila kes nebêje hayê me jê çênebû par me di ser hemû televizyona û radyoya me reklam çê dikirin digo hayê me jê çênebû îsal jî belkî dîsa rexnê wilo ji me re bên lê vê carî me hejmara çapa broşûra jî me zêde kiriye em hewl bidin bigêjin herkesî û me ji bo semîner û nîqaşa broşûrê cuda jî amade kirin wê tê de hemû mijar diyar bin 12 semîner nana nayên bîram. Wekû hûn zanin xwe hîn metirsên ji belavbûna vîrusa koronayê heye birêzaram tedbîrên we ji bo vê babetê çi ne? Em tedbîrên me berî got ev biryara sînordarkirina tevgerê derkeve em bi Müdiriya me yê tenduristiyê a Herêma Cizîrê re em rûniştin ve wan re dawistand û her wiha bi desteya tenduristiyê a Bakur Rojhilatê Sûrî jî em rûniştine wê tîmekî taybet ji bo tenduristiyê li cê pêşengehê hebe her wiha ev mask kema me em ê wana li herkesî belav bikin kes bê mask nikare derbas be belkî ji ber pirsgirêk derkeve ji bo ragihandinê dema mayikê bikar bînin lê mecbûrin hûn jî kemamê bikar bînin û li bikamê belav bikin her wiha alkol heye em ê alkolê jî li wir deynin ji bo paqijkirina dest wana heta ji me bê em ê hewl bidin tenduristiya mêvana jî û axwe jî biparêsin wa beşdar e. Belê ez behsa bi ducan ku mîzaniya ku ji bo vê pêşengehê hatiye terxan kirin çi qeyse ye? Mîzaniya gome îsal daniyê nêzîkî 30 milyonî ev par jê kêmtir bû lê ji ber ku qeyranekî aborî ew bû qeyranekî aborî derket
إسال أفسيه مليون بلكي بشعبي وزيدت اللي جبار هندكتره جبار هندكتره اللي سه دربال ليجي سازي مين چانده ودستين ما بله سه دربال في بريجي جدا خصاندنه جبو كرينا برتوكا إسال برتوك جينكي بوهانه دبكو هيلا قلب كرين كيم بجبوي مقرين داي سازيا أمي فان برتوكا بكرن أمي تيخن برتوخاني خواه أمي دياري بدن خلكي حتى جمبي أمي هول بدن أو برتوكي هاتن بيشنگه هيل بلا بناب قلد میوان رومتی ج دروی روجاوا هيا قالو وندكارن وان ديار وكن ميفان رومتي شي كسار امكدن تكلي لأوجي ترسا آتندرستيل سروان هبو جبوي ميفان رومتي في جاري أمي وك سازي كي بناقينن وك ميفان رومتي جبوي ميفانك رومتي تايبت نايو وك سازي وحاضر ببن باش داربون جهاني جروجلاتا نافين أوروباي هن قالو جو أوروباي باش داربون تنية ليج روشلاتا نافين باش داربون يبقوا مدسبيك جيكوت جي لبنان جي مصري الشامي جي عراقي وج باشور تبليبون هي وهرواج باكور تبليبون هي او قز ام نبر فرهن امانه ند ليستا بيشنگه هني جهاني دن هكم قارب دكم ليستا بيشنگه هني جهاني وشايف تبليبون بيتر هب انا بلكي باشان خناق المصري هي رونشتي هاي ويجمتني هاي ويجي في بيشنگه برتقان تنيه او هنكي بالسياسه بيجري داي هكا هري ما استقرارك شي بستاتيك بيستندن وشاي مقارب دكم ليستا جهاني وتبليبون زياده تر شي بب تم خودين برتوكان بتنا سري خوان ببجن تبلي دبن نويسكارين كو إيصال پشدار بونه كينا ما بار پشتی پیشنگاه خوی سیمین ما بريار قرت كو نويسكارين سر بخوا جبلي ماموستا عباس اسماعيل وماموستا صالح حيدو نويسكارين سر بخوا تبلي پیشنگاه نبن ونويسكارين سر بخوا ديسا تبلي ببنه لي بن سيا دستيا چاندت ام جوان جيكي وقتين الجناح خال جي خوا واول ور قالبن برتوك خوا بجيجين خندكار خوا دي وقت بريت دي ام جيكي تايبت بدوان يا فليكس وان لوجو وان جوداتين ويتشين ابن ماموسا صالح حيدو بتناسري خوك وشان خانك انا دو وشان خاني مهنه حردو بقيسي برتوك شاب كرنا وماموسا عباس اسماعيل جولو جبوي ام جيد دمان ابن بيسكار جيوان هي روجافا نويسكارين دنجي بلا نبجن تدي او كيمن نجبو اللي وق بريار وق مبدا ما قلت يا حد ما مستبلا سرب خبن جيوان هبه نويسكارين دنجي حمد بن سياد استيا شان سينغا مفرهه چقاس تبلي ببين ما اوقز جيب دنوان يعني الصالة شوي وشان خانيك جي سوريا تبلي ببو جي شامي هاتبو إيصال وتبليبونا كفيرنجي هبا قالوا صارت شوي نيك بو شش وشان خانة شامي هاتبون إيصال حجمار جاي حشتا وشان خانة نزاكتي ورجاء بجن كيرينا برتوكان صالة بري هون شاوا دبينن ودنرخينن يواقم بقول أنا برتوك بخواد دنيا دي وقت تشاب كرن فياد بجن يعني نجي حفت حزار وبينسدي وسطيا حقي برتوكاي حتى دقي جفر وبشتي بلندبونا نرخ دولار وغيرانا أبوري وبرتوك بوهافن حتى جمتي أم دختل وشان خانات كن داكو فياتي وان كيم بكن لأفزي دابون ندستي وان جي ندستي مدنجي أم بيجمي برتوك درباسكي جيكي درباسكي سينوركي درباسكي قمرك عويتاني 10 كرتون برتوك 6 دولار تشكي ولاي يعني فيناجي حق جديدة ويا وقت بدزي درباستك دي ساشا هناك كريدك وبرتغال داتني سر تشتدن داتني سر درباستك مجوان قوتي حتى جوا بكم بكن وإد ناوا سوري ده نكارم دولار برتغال بفروشن أو بار أو برسكري كولوجي در كتبو وقت دولار ده حسباندن وبرتغال دفروتن ما قونا اون حساب بكن اف شاركيك داخلي نه خارجي او وقت در خسن در بفيات بفروتن يسال ما دختل وان كري داك فيات هندرين بفروتان وجبو پیشنگیجی هنگی کمبون جیته کهوی ام بیوانا نوا چالکی ده من نقاش بکن کی بگازنج ببلا بجمع بلکه مکارب نوا پیشنگی ده بخواه صافی بکن به مسئله بله برزانم نرخاندن آواج با پیشنگی هنچوی شاشتی و کمانین کو درکتن کو ایسال دوباره نبین اون چاوات بینن او شاشتی که ماسی بگو مگوت رخنای حلی زیده ده هاج مره جبو فیاتی پرتوکابو
ایسال یک بیکم تایبه سکنین و دمان پرتوکه وانده نمی دیسا بری پیشنگه وب اما دیسا بوان رونین و دما پیشنگه دیجا می دیسا دخته لوشان خانه بکن حتى ما بهم هول بدن اف غازنجن ايد در حقي بو هابونا برتوكات جهولي رابع آدن جبو جبو جيجي ام هيفيد كن سالا قوبي ام جيكي برفرهتر د جي خود پیشنگه الدار بخن نجيكي تايبت ام كري بكن رخني حلي مزن اف بو آدن ديسا در حقي چاوانیا سمینر ات رخنه هبو و جاری ما برنامه سمینر خستسته نویسکاره کی خورد یا کمک نویسکار دا کو چاوانیا سمینر اجی هبه مجارن خوشتر بین قاندن سالم بورید مدن قاند ما سمینر دنا قاند بلکه من نویسکار بون جبوه هنکی رخنه جدهاتن کاف چم جار کا لو جاری ما سمینر جی خستن دسته نویسکاره داكو تشكي خوشتر بيشبري دركب بيشبري ملتي از دخوازم بحثا داوية بحثا داوية بيشنگه بكم خلات هبن و جواب آهنگا داوية ببين خلات وك هر سال پرتوكك ياجي حتى سي پرتوكا چاپ کرناوی امی بگرن سر ملی خواه کمیتاک مهی کمیتاک ویجه هیگی او دناوا پیشنگه دگاره پرتوک گوله هجاب چاپ کرناوی عیدی می عیدی دسته چانده خلات کرن وقت مگوت امی سازی که خلات بکن وقت میوانی رومته سازی که می گو جحتید که گو السر نگه خو کارب بسکنه و پرتوک این هجا در دخوله امی وی سازی خلات بکن جبو مالواتا شيء تركول او جدا ماشخ خلاتي پیشنگه آوانه انا مناوی پیشنگه وقت امداتین نم دویجن پیشنگه پرتوکان آ شيء تركول ام ناویجن پیشنگه شيء تركول آ پرتوکان ناوی وی پیشنگه هنه شيء تركول اف پیشنگه آویه آوی مالواتا آوی بخویه جبوی او جدا ورن خلات کرن بله ام سپاسیاتت کن بریز آرامانی سپاس نامه جبو حمو جناح جبو تفلیبونه یعنی جبو سپاس جبو تفلیبونه همه میجا آماده بکن سپاس اندامی آماده کاری کمیته آماده کاری پیشنگه ها پرتوکان یا چرمین آشه هیدر کل گلک سپاس با آماده بوناتا امجی سپاس کن دیسا و جار عولی و بان مکریه بویار حرتمولو بری هر کسی تفدگره امجی سپاسی ود کن گلک سپاس بمینند ناف خیر و خوشیت و گهدار و شوپیندرین ما لبندی ما بن پشتی و ناوری خلقا خویا گلاواس به بوره بردام دکن